کلام احسان رودنانی صاحب ہے خاص فرمائش دوستانی بےحال رودنانی سمند رودنانی صاحب ہے تعریف رودنانی صاحب ہے انشاءاللہ دوستان شعر پسند کھے دل نوا تھا لایا تھا جانی مہیسا ہے دل نوا تھا لایا تھا جانی مہیسا ہے او مٹر کھن گا تھئی جھیڑوا پیارا کدے نو پھیلا گا تھئی ویڑوا شہرا قسم منا تھا لایا تھا جانی